جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے ہو آپ تک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا میزبان ملک آصف لانگ تہاݙے واسطے گھن کے آیا پروگرام وسیب دے رنگ۔ مٹھے من بھاوݨے، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ تکڑے تازے ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ مزاج مشک ہن؟ امید کریساں فٹ فاٹ ہوسو تے خیر دے نال ہوسو۔ سبھے سڄݨ، خاص کرو جیڑھے ساݙے پاکستان کوں عارضی طور تے خیر آباد آہدے ہوئے، ٻچیں دی چوڳ اتے ٻچیں دی روزی کٹھی کرݨ سانگوں کوئی دبئی، کوئی سعودی، کوئی اٹلی اتے کوئی امریکہ دے وچ ایں ٹائم موجود ہن۔ سڄݨو، نکی جئی گزارش، اوندے بعد پروگرام والے پاسے کے ویسو، یوٹیوب دے اتے لکھسو آپ تک وسیب دی آواز۔ جی ہاں، چینل کوں سبسکرائب کریسو، نال کھڑی ہوسی ٹلی۔ ٹلی او جیڑھی چاچے رحیم بھائی دا گھٹا پیندے، چاچے کریم بھائی دا کٹا پیندے، اتے سوتر خدا بھائی دی بھوری منجھ پیندی ہے۔ جی ہاں، او ݙیکھ۔ جی ہاں، ملک صاحب، جی ہاں، جی ہاں، ہاں، ایہا، ہاں، ایہو چینل، جی ہاں، واہ جی واہ۔ ٹلی کوں وی، ہاں، تھوڑی جئی ٹلی کوں وی سبسکرائب کر، صدقے، صدقے۔ ٹلی کوں آل کر گھدے نا۔ جی ہاں، ٹلی دے ڈھیر سارے فائدے۔ پہلا فائدہ سڄݨیں کوں ݙسیندا ڄلاں کہ جیڑھی نویں ویڈیو، نویں پروگرام اتے نویں وسیب دی آواز دے پروگرام دے اتے گھن کے آسوں، نویں گلوکار، ثقافتی حوالے دے نال کوئی پروگرام، وسیب دے رنگ دے نال کوئی پروگرام، تاں سڄݨیں دے موبائل اچ تھیسی ٹھک پک زڑپ۔ ہائے، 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 او ݙیکھ، او چاچا کھلدا ٻیٹھے، آہدے لالا آصف وݙی چس کیتی ودے۔ کہیں ویلے توں ملک آصف لانگ سرائیکی کلچر یوٹیوب چینل تے ہونے، کہیں ویلے آپ تک وسیب دی آواز تے ہونے۔ جی ہاں، سڄݨیں دی خدمت کریندے ودے ہیں سرائیکی دے وچ، اور سڄݨیں کوں ݙسیندا ڄلاں، اساں موجود اپݨے علاقے، جناب حویلی لانگ دے وچ موجود ہیں، جتھاں کہ ساݙے قابل احترام ساݙے کول اڄ موجود عوامی گلوکار، ٻہوں آواز دے مالک اور قیمتی آواز دے مالک، ݙیہدے ٻیٹھے ہو سرائیکیں دا سرمایہ سئیں غفار جانی۔ انہیں کوں اساں اپݨے پروگرام دے وچ آہدے ہیں ست بسم اللہ، نو لکھ بسم اللہ اتے وت بسم اللہ۔ جی ہاں، ایویں ڈھولک تے ورتاوا ورتیندے پن، ٻہوں پیارے سریلے دھن جیڑھے وڄیندن پچھے، سڄݨ جیڑھے میݙے پردیسی ٻیٹھے ہو۔ جی ہاں چاچا، توں توجہ کریندا پئیں، تیکوں انشاءاللہ ہݨے جھمر توں مریسیں۔ جی ہاں، شاکر جے ویلے ڈھولک تے ہتھ ماریا نا، ولا تیݙا تغاری ہتھ چوں نہ چھٹ ونڄے۔ نہیں، نہیں، تغاری وی قابو کرݨی ہے، اپݨے جذبات وی قابو کرݨے، کیونکہ سرائیکی ڳالھ تھیندی پئی ہے۔ سئیں شاکر میر عالم صاحب راجے رام توں، انہیں دا وی ڈھڳ سارا تھورائت ہاں، مشکور ہاں۔ ایویں تھوڑی جئی دھن شاکر بھرا آوݨ ݙے تاکہ سڄݨ کوں پتہ لڳے، کوئی تغاری چئی کھڑے، کوئی بیلچہ ہک دفعہ چھٹ پووے۔ ہاں۔ ہاں۔ جی ہاں چاچا، مثالاں وی رلا تے آپ تک ٹی وی کوں سبسکرائب وی کر تے ساݙے نال پروگرام وچ رلا وی پا، کمنٹ وی ݙے۔ چلدے ہیں اڄ دے پروگرام والے پاسے، سڄݨیں کوں تعارف کروینے اڄ دے گلوکار، اور اے ݙیہدے ٻیٹھے ہو، اے تہاکوں پتہ ہوسی۔ چاچا ݙیوایا جے ویلے بھیݙاں چریندا، اوں ویلے 543 چئی ودا ہوندا۔ جی ہاں، میں وی اڄ میں گزارا کیتی ودا بھئی سڄݨیں کوں 543 وی ݙکھاؤں، اتے ڳٹے وی ایندے وچ پچدے ہن پچھے، اوں ویلے آصف شہزادہ ہوندا، وݙے وݙے گلوکار ہوندے ہن، چساں آندیاں ہن۔ السلام علیکم غفار جانی صاحب۔ وعلیکم السلام۔ سوہݨا من بھاوݨا، کیا حال ہن؟ الحمدللہ۔ پہلے تاں جناب ہوراں کوں آپ تک ٹی وی وسیب دی آواز دے وچ ویلکم آہدے ہیں۔ مہربانی سئیں، شکریہ۔ اچھا، اے ݙسیسو، کتی عرصہ تھی ڳئے، کیویں شوق لڳا؟ اے سئیں 10، 15 سال کولوں۔ ہاں۔ اپݨی سوہݨی آواز، سوہݨی ٻولی نال محبت جو تھئی۔ ہائے، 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 ٻولی دی ڳالھ کیتی ہے۔ ایں رنگ دے وچ مست ودوں۔ اچھا، ایں رنگ وچ ودو، ٻولی وچ ودو، یا کݙہیں اکھ تڑک تھئی ہے؟ ہاں، ہاں، ساکوں سرائیکی نال پیار تھی ڳئے سئیں۔ I love you. آل سرائیکی۔ پاکستان نال آل سرائیکی محبت ہے سئیں۔ سئیں، کمال سئیں۔ جناب دے استاد محترم؟ حاجی محمد چاندی صاحب سئیں۔ ہاں، بالکل، شجاع آباد دی ٻہوں نامور شخصیت حاجی محمد بخش چاندی صاحب قوالی دا وی سوہݨا ورتاوا ورتیندے پئے ہوندن اتے گلوکاری دا وی محبتیں نال سڄݨیں دی جیڑھا نا خدمت کریندن، بلکہ سڄݨیں دی کیا، پوری وسیب دی خدمت کریندن۔ اچھا، اے ݙسیسو کہ اڄ سڄݨیں واسطے کیا چئی ٻیٹھو؟ سرائیکی گیت سئیں۔ ہاں، اے میں غفار جانی صاحب نکی جئی تہاکوں ریکویسٹ کریندا ڄلاں کہ ساݙے قابل احترام محترم جناب سرائیکیں نال محبت رکھݨ والے ڈاکٹر مختیار خان بلوچ صاحب اتے ساݙے ڈائریکٹر پروڈیوسر، جناب چیف ایگزیکٹو، جی ہاں، ملک ثقلین احمد لانگ صاحب دی فرمائش اتے ملک ارشاد لانگ صاحب اتے ساݙے ایں پنڈال دے وچ جتھاں کہ اساں لوسن دا گھاہ والے پاسے ٻیٹھوں، بہاریاں والے پاسے ٻیٹھوں، اوندے وچ موجود ٻیٹھن ملک ساجد کھوکھر صاحب، ملک طارق المعروف نبو۔ جی ہاں، اور ساݙے قابل احترام ایں محفل دے ٻہوں مہمان جنہیں کوں آکھیا ویندے، کیونکہ اکثر اے دبئی رہ ویندن اتے دبئی دے وچ وی ٻہہ کے آہدے ٻیٹھے، لالا آصف وݙیاں چساں کیتی ودا ہونے، ایویں تغاری چئی ودے ہونے یا قابل کھلیندے ودے ہونے، جے جے ویلے ایویں سرائیکی کلچر آندے نا، پچھے ہر شے بھل ویندی ہے تے میں آہداں ایہو ڳاوݨ چلݨ ݙیو۔ جی ہاں، ہور لانچ دبئی دے وچ کم کرݨ والے ساݙے سڄݨ، ساݙے مٹھے من بھاوݨے، ساݙے علاقے دی پہچان اتے ٻہوں سوہݨا پہلوانی دا ورتاوا کریندے ہن۔ ہݨ تاں ساکوں پہلوانی توں وی محروم کر ڳئن، کیونکہ حالات ایہو جیہے آ ڳئن، روزی روٹی تھوڑی جئی کم تھی ڳئی۔ اور سئیں سمیع اللہ کھوکھر صاحب، انہیں دی فرمائش، میکوں ایہو تاں ݙسا۔ ایہو جوڑ کیویں ٹھاسی؟ نوکری کرو سئیں۔ ہاں، جوڑ والی ڳالھ وی ٹھیک ہے۔ جی چلو سڄݨو، آپ تک ٹی وی کوں تساں سبسکرائب کر گھنو تے اساں چلدے ہیں گیت والے پاسے۔ جی۔ تمام دوستاں بھراواں دی فرمائش مطابق سئیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ سرائیکی گیت۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ پھلاں دا ہار ہووے۔ جی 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 جی، کیا بات ہے۔ او نی ہر سڳدا جیندا سرائیکی یار ہووے۔ واہ واہ، واہ جی واہ، جیو سرائیکی جیو، کیا بات ہے۔ وکݨ انار آ ڳئے۔ آہا۔ ملک آصف صاحب، یاراں دے بارے۔ کیا بات ہے۔ وکݨ انار آ ڳئے۔ آہا۔ میں پاتر جو ہل پوویا، میں سمجھاں یار آ ڳئے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے، بہت خوب، کیا بات ہے۔ چوری کٹی ہوئی ہے۔ آہا۔ او بندہ اکھیں دے سامݨے ٻیٹھا ہے، جئیں جند ساݙی لٹی ہوئی ہے۔ جی ہاں، او چاچا ٻیٹھے، جی ہاں، ہاں، سبسکرائب کر چا آپ تک ٹی وی کوں۔ تمام دوستاں دی فرمائش مطابق سئیں۔ او میکوں ایہو تاں ݙسا، کیویں جوڑیے ٹھاسی، او میکوں ایہو تاں ݙسا، کیویں جوڑیے ٹھاسی۔ تہاݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ تہاݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ میکوں ایہو تاں ݙسا۔ تیݙا محل تے ماڑیاں، میݙے جھوپڑ تے جھڳیاں، او تیݙا محل تے ماڑیاں۔ او تیݙا محل تے ماڑیاں، میݙے جھوپڑ تے جھڳیاں، تہاݙے کولر ٹھڈے پاݨی، ساݙا ٻیڑی تے کݙیاں، تہاݙے کولر ٹھڈے پاݨی، ساݙا ٻیڑی تے کݙیاں۔ میکوں ایہو تاں ݙسا، کیویں جوڑیے ٹھاسی، اوئے میکوں ایہو تاں ݙسا۔ واہ استاد شاکر واہ، کیا بات ہے۔ او تہاݙے ریشمی پلنگ، ساݙے گندیاں تے سراݨے، تہاݙے ریشمی پلنگ۔ او تہاݙے ریشمی پلنگ، ساݙے گندیاں تے سراݨے، تہاݙے باغ بغیچے، ساݙے پھلاں دے دولار، تہاݙے باغ بغیچے، ساݙے پھلاں دے دولار۔ میکوں ایہو تاں ݙسا، کیویں جوڑیے ٹھاسی، اوئے میکوں ایہو تاں ݙسا، کیویں جوڑیے ٹھاسی۔ تہاݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی۔ تہاݙی شہر دی رہائش، میں ہاں روہی دا واسی، میں ہاں روہی دا واسی، میں ہاں روہی دا واسی۔ جی ہاں، روہی دی ڳالھ کریندے ٻیٹھے ہیں، سڄݨیں کول اتھاں گھنسوں نکڑا جیہاں بریک۔ تساں چینل کوں سبسکرائب کر گھنو، آپ تک ٹی وی کوں۔ بریک دے بعد ول ملدے ہیں۔ جی، بریک دے بعد تہاݙا میزبان ول تہاݙی خدمت دے وچ حاضر ہے۔ تساں ݙیہدے پئے ہو آپ تک ٹی وی وسیب دی آواز۔ ملک آصف لانگ دے نال وسیب دے رنگ پروگرام انجوائے کریندے پئے ہو۔ سڄݨو، لائیو یوٹیوب کوں سبسکرائب کریسو، ٹلی کوں وی ٹݨکا ݙیسو۔ سڄݨیں کوں ݙسیندا ڄلاں، ساݙے پروگرام دے وچ جیویں اساں بریک گھدی ہے، بریک ایں سانگوں گھدی ہے کہ ساݙے سڄݨ کافی سفر توں، کافی دور توں تشریف گھن آئن۔ اساں انہاں کوں اپݨے سٹوڈیو، اینکوں سٹوڈیو وی آہدے ہیں کیونکہ سرائیکی ڄٹ بھرا ہیں، سٹوڈیو چ ویلکم آہدے ہیں سئیں سردار ملک وقاص احمد لانگ صاحب۔ اکثر سرائیکیاں دی بیٹھک ݙیہدے رہندے ہو اور ساݙے قابل احترام نوجوان لانگ فیملی دے ہک عظیم پہچان، وݙی سنڄاݨ جناب ملک کاشف علی لانگ صاحب، انہیں کوں وی دل دی اتھاہ گہرائی نال اپݨے ایں پروگرام دے وچ welcome آہدے ہیں۔ سڄݨو، آوݨ نال ہی انہیں ہک فرمیش سٹی ہے تے میݙا خیال ہے فرمیش تہاکوں وی پسند آسی۔ جی ہاں، ساݙے سٹوڈیو دے وچ سڄݨ ٻیٹھے ہن، احسان کھوکھر صاحب وی ساݙے کول آ چکے ہن اور سڄݨو، لالے ہوݨیں دی فرمیش ہے تے ملک لیاقت وینس، ملک اعظم مظفر گڑھ والا تے لالا فیر رسول گانگا صاحب، انہیں دی فرمیش ہے کہ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی۔ کیونکہ اے جتنی سڄݨیں دا ناں گھدے ہن، سارے کوارے ہن۔ ہاں، انہیں دے ابے تک وی پیغام پڄے کہ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی۔ جی، لالا غفار جانی صاحب، سڄݨ ساݙے نال ٻیٹھے ہن، چساں چیندے ٻیٹھے ہن، محبتاں ورتیندے ٻیٹھے ہن۔ سردار ملک وقاص صاحب، ملک کاشف صاحب اور سمیع اللہ کھوکھر صاحب، سبھے سڄݨ، انہیں دی فرمیش کہ لاوارث ہیں۔ نوکری کرو سر۔ کمال، کیا بات ہے۔ جی ہاں، ٹی وی کوں سبسکرائب لازمی کرو، چینل کوں۔ واہ جی واہ۔ سارے سڄݨاں کیتے سئیں، جناب دا شکر گزار ہیں سئیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ کہیں کوں کہیں دے پیار لٹیندن۔ ہاں ہاں، جی جی۔ ہر ہفتے ہر وار لٹیندن۔ کیا بات۔ وے جیویں جانی سݨدے ہاسے، وے کئی جگری یار لٹیندن۔ واہ جی واہ، کیا بات، کیا بات، بہت خوب۔ کھوہ کندھیاں تے نہیں واہندے۔ آہا۔ سڄݨ جیندے نکھڑ ونڄن، مزے زندگی دے نہیں رہندے۔ واہ جی واہ، یعنی کیا بات ہے، بہت خوب، بہت خوب۔ جیویں تساں آہدے پئے وے سئیں، کوارے جوان آہدن، آہا۔ اساں دعا کرینے، ہاں۔ انہاں دی نظر متاں ساݙی سݨیج پووے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مٹی دی ٹوئی ہووے۔ آہا۔ بھائی آصف صاحب۔ کیا بات ہے۔ ایہا میں دعا منگداں، شالا کہیں دا کوئی ہووے۔ واہ واہ، آمین، آمین۔ سڄݨ سڄݨ تے ہوون سئیں۔ میرے دوستاں دی فرمائش سئیں۔ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی۔ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی۔ رڄ ظلم کما تیں توں کہیں پچھݨے، تیں توں کہیں پچھݨے۔ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی۔ رڄ ظلم کما تیں توں کہیں پچھݨے، تیں توں کہیں پچھݨے۔ ساݙی اکھ توں اکھ دا اولا کر، دل ساڑ کے کولا کولا کر۔ ساݙی اکھ توں اکھ دا اولا کر، دل ساڑ کے کولا کولا کر۔ ݙکھ ݙکھی ہوندے، ݙکھ تھولا کر۔ ݙکھ ݙکھی ہوندے، ݙکھ تھولا کر۔ نہ ظلم ودھا، تیں توں کہیں پچھݨے، تیں توں کہیں پچھݨے۔ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی۔ رڄ ظلم کما، تیں توں کہیں پچھݨے۔ جیو، جیو۔ واہ، استاد شاکر، واہ۔ ساݙا وسدا چمن اڄاڑی ڳئے، پٹ ٻوٹے یاری لتاڑی ڳئے۔ ساݙا وسدا چمن اڄاڑی ڳئے، پٹ ٻوٹے یاری لتاڑی ڳئے۔ سکھ سیت نصیب وڳاڑی ڳئے، سکھ سیت نصیب وڳاڑی ڳئے۔ رڄ ظلم کما، تیں توں کہیں پچھݨے، تیں توں کہیں پچھݨے۔ لاوارث ہیں، ساݙا کوئی کائنی۔ رڄ ظلم کما، تیں توں کہیں پچھݨے، تیں توں کہیں پچھݨے۔ جی ہاں، رڄ ظلم کما، تیں توں کئیں پچھݨے۔ اگر چینل آپ تک ٹی وی وسیب دی آواز کوں سبسکرائب کریسو تاں وت وی کہیں نہیں پچھݨا، اگر نہ کریسو تاں وت ملک آصف لانگ پچھسی۔ جی ہاں، چینل کوں سبسکرائب کر گھنو۔ سڄݨیں کوں اڄ دی محفل دا، اڄ دے پروگرام دا آخری گیت استاد غفار جانی دی اپݨی فرمائش دے اتے، کیونکہ سڄݨیں دی فرمائش سݨ گھدی سے، اتے ہنیں کول آپے انہیں دا پسندیدہ گیت کیڑھا ہے، او سڄݨیں سبھے دی نذر کرینے ہیں۔ سعودی عرب وچ ٻیٹھے ہوئے حاجی بلال لانگ صاحب جناب ہوراں دی نذر، اتے ہور لانچ دبئی دے وچ صوفی محمد رمضان کھوکھر صاحب، لالا جان محمد کھوکھر صاحب، اتے سبھے کھوکھر برادری دے ناویں کرینے ہیں، کیونکہ ساݙے کول وی کھوکھر ٻیٹھن، اتے ہور لانچ دبئی دے وچ کم کرݨ والے سڄݨ وی کھڑن۔ اکبر سہیل صاحب، تہاݙی نذر جی۔ شاکر لئی آئے۔ تیݙی تانگھ اچ تھئی بیمار پیاں، میݙی جان بچا ہک واری ول۔ واہ پردیسیا واہ۔ اکھیں سکدن تیݙی دید کیتے، اکھیں سکدیں کوں انصاف چا کر۔ ایویں رہساں، ایویں رہساں تابعدار تیݙی، میݙے سر دا سئیں سرداری کر۔ میکوں کہیں دولت دی لوڑ نہیں، ہک توں جاوید لشاری ول، ہک توں جاوید لشاری ول۔ اڄ کل دا ماحول سئیں۔ چنری تے پھلیاں، چولے تے پھلیاں۔ چنری تے پھلیاں، چولے تے پھلیاں، پھلیاں میں سانولا تیݙے ناں تے۔ زخم چا لینی ساݙے ہاں، اے سانولا، آر چا لینی ساݙے ہاں، اے آصفا، آر چا لینی ساݙے ہاں تے۔ میرے پیارے بھائی جان، بھائی کاشف لانگ صاحب، بھائی وقاص لانگ صاحب، جناب دے شکریہ، رہ جی۔ وعدے تے پھلیاں، چالے تے پھلیاں۔ وعدے تے پھلیاں، چالے تے پھلیاں، پھلیاں میں سانولا تیݙے ناں تے۔ پنجی بھڄے نی ساݙے ہتھ، اے ظالما، پنجی بھڄے نی میݙے ہتھ۔ اکھیاں تے پھلیاں، ہوٹھاں تے پھلیاں۔ اکھیاں تے پھلیاں، ہوٹھاں تے پھلیاں، پھلیاں میں سانولا تیݙے ناں تے۔ ہونڈ چلے نی ساݙے ہتھ وے آصفا، ہونڈ چلے نی میݙے ہتھ۔ لاچے تے پھلیاں، ہاسے تے پھلیاں۔ واہ ثاقب واہ۔ لاچے تے پھلیاں، ہاسے تے پھلیاں، پھلیاں میں آصف تیݙے ناں تے۔ رجل چلے نی ساݙے ہتھ وے ظالما، رجل چلے نی ساݙے ہتھ وے اناسا، ہونڈے بھڄے نی ساݙے ہتھ وے شاکرا، پنجی چلے نی میݙے ہتھ تے۔ جی ہاں، پنجی وی، ریجر وی، ہل وی، اتے ݙاند وی تے ہونڈے وی۔ سبھے سڄݨیں دے ہاں دے اتے بھڄائن لالے غفار جانی۔ اور امید کریساں اڄ دا تہاکوں سرائیکی مٹھا من بھاوݨا وسیب دے رنگ پروگرام پسند آیا ہوسی۔ سڄݨو، اگر ایہو جیہاں اچھا ویڈیو ݙیکھݨ کوں تہاکوں ملسن، یوٹیوب تے ویسو، آپ تک ٹی وی وسیب دی آواز۔ چینل کوں سبسکرائب کریسو، نال ٹلی دے نشان کوں تھوڑا جیہاں ٹݨکا ݙیسو۔ اپݨے میزبان ملک آصف لانگ کوں ݙیسو اجازتاں، ہک نویں ویڈیو دے نال، ہک نویں پروگرام دے نال ول جناب ہوراں دی خدمت وچ حاضر تھیسوں۔ مریندے نعرہ پاکستان زندہ باد۔